جي ها بلڪل. لقمان دوست پان کي لقمان دوست جيڪو پان کي ماڻهو زاد ڪندا آهن ڪڇ جا جيسلمير جا جيڪو آهن دوست اهي زاد ڪندا آهن انهي جي باري ۾ ڇا چوندا؟ ها سائين بلڪل انهن جون مهربانيون اهو قرب جيڪو اسان کي پسند ڪرين ٿا جيڪو ٻڌين ٿا اسان جي جيڪو ميڊيا چينل تي اچين ٿا بلڪل سائين مير محمد شاهه جي چينل تي انهي دوستن جون مهربانيون قرب جيڪو لکين لک ٿورا آهن جيڪو اسان جيڪو ابرڙي کي ٻڌين ٿا پسند ڪرين ٿا انهي جون مهربانيون جيڪو ڪڇي اسان جا ڀاء آهن هتي راجستان جا آهن جيسلمير جا مهربانيون. جي ٿورو سائين ٽاور توهان جو ڪٽجي ٿو ڪي ٽاور ڪٽجي ٿو ڪي جي. جي ها بلڪل ٽاور جي ٿوري پروبلم آهي اسان وٽ به انهن جا ٿورا ۽ مهربانيون ڀٽائي چواڻي ته ٿورا م ٿورا مون تي مارو رن جا ٿر جي واري ٿورڙي تيائون گهڻيرا پو ڀلايون ڀيرا آئون ڳڻي ڳڻندس ڪيترا انهي دوستن جا قرب اسان تان. جيڪو اسان کي ٻڌين ٿا بلڪل اسين دوستن جي نانء شاعري ايڊ ڪنداسون. سانوڻ فقير جا ڪجهه بيت اسان کي ياد ۽ ڪجهه موبائل ۾ آهن اهو دوستن کي ٻڌائينداسون. جي. ها بيت سانوڻ فقير جو ٻڌائون ٿا ته چئي ٿو ماڙي چڙهيو ماڙي. سائين ها جي جي. ماڙي چڙهيو ماروئي the نيڻ ٽمائي نار چئي ٿي ته ڇڏي هير ڪنڍيون ڪسمير گولاڙن ڪئي گلزار گرڙ ڪڪورا ڪنڊا. سائين ٿورو ٽاور ۾ مسئلو ٿئي ٿو جي. جي ها بلڪل ٽاور ۾ پروبلم ٿئي پئي ٿورا گهڻي هتي نيٽ ورڪ ڪم ۾. جي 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 مونکي. آواز اسان جو ڪٽ پيو ٿئي ڇا؟ هائو هائو ڪٽ ٿئي ٿو تڏهن چوان ٿو ۽ ٽاور ۾ ٿورو ڪجهه بيهو ٿو ان جڳهه تي. جي هائو ٽاور ۾ بيهون ٿا. ماشاء الله هي ويڊيو وري ڪٽ ٿئي ٿو وڃي. اڇا. ها هينئر وري اوهان جو چهرو ڏسجي ڪونه ٿو بلڪل. ڏسجي ڪونه ٿو اسان جو چهرو. نه هينئر چهرو نٿو ڏسجي. هيلو. ها جي جي هاڻ هاڻ ڏسجي ٿو هاڻ ڏسجي ٿو ٿورو ڪجهه نه اڃا ڪونه ٿو ڏسجي ڪٿي ٽاور ۾ وڃو نه ٽاور ۾ ويو جي جي هاڻي اچي پيو. هاڻ اچي پيو هاڻ ٻڌاء. ها جي سانوڻ فقير جو بيت ٻڌائون ٿا اوهان کي سائين. جي جي جي. سانوڻ فقير چئي ٿو ته ماڙي چڙهيو ماروي ٿي نيڻ ٽمائي نار ٺٽي هير ڪنڊيون ڪسمير گولاڙن ڪئي گلزار ڪرڙ ڪڪوريا ڪنڊا موريا ٽوئن ڪڍيا ٽار جي. ڀائو گهڻا سهڻا منهنجي ڪونجن جي ڪٽڪار منهنجا لال لٽڪن ٿا لڪن ۾ ڪي گهٽ وٺي گهيٽار هٿن ڪهاڙيون ڳنن ڳاڙهيون ٽليو وڍن ٽاريون اهڙي پر اهڙي پر پنوار ويچاري عمر ساري ويٺي ڄارين هيٺ ڄمار نبي سر جون نام ڪڍيون سوڍيون ڪن سينگار ٽولي مان ٽوڙي آئين تون گولي گنهگار سڻي سڏ گولي گڏ ٿي حضور جو حبدار اهدي نصراط المستقيم اهو منهنجي قوم اهدي نصراط المستقيم صراط الذين اهدي نصراط المستقيم صراط الذين جيڪو خلقيو خلقڻ هار او سائين رب ستار تون ڪج ڪا مواڙ ملير تي. ملير تي بيشڪ سائين بيڪ بلڪل. اوجي ماڙي چڙهيو ماڙي چڙهيو ماروي ڀيٽي ڪري اباڻا پکا منهنجي پنوارن جا آئون سڀئي سڃاڻا ڏکڻ سندي ڏس تي منهنجا عمر اباڻا اتر سندي ڪنڊ تي منهنجا مارو ماماڻا راجا انهي رخ تي حسن مير حسين جا نبي ناناڻا آئون انهي جي آهيان هو ڀلين ڪن ماڻا تنهنجي سيجن ۽ تنهنجي سينگارن مان آئون ڄٽي ڇا ڄاڻان منهنجي مارن جا ملير ۾ آهن ڀٽن پاسي ڀاڻا منهنجي مارن جا ملير ۾ آهن ريٽن پاسي راڻا منهنجي مارن جا ملير ۾ آهن ٿرن پاسي ٿاڻا ويجها ورن ۾ گهيٽا گهرن ۾ بدو برن ۾ پکڙا نه پراڻا رکن روزا پڙهن عيدون ڪن صفايتون منهنجا ريلن ۾ سونهن ٿا راڻا پوء سڏ تنهين جا سانوڻ جي وڃي عرسن تي اڳاڻا پوء وس راڄي سا موراڻا ته منهنجي ڏوٿين تان ڏڪار لهي. واه واه سائين واه. وري چئي ٿو ته ماڙي چڙهيو ماروي ڪري ڪيئون قريبن ته ڪرڙ ڪڪوريا ڪنڊا موريا ڦر جهليا ڦوڳن گونبٽ کيريون ٻاور ٻيريون وڻ ڇانيا وڳن ڇپر ٿيون ڀليون پٽ وٺيون پکڙن راجا راڻيون ملڪ ڇانيو کڙي کاٽون بن گرڙ ٻوساٽا ڏيا گهاٽا جتي منڊل ڪيا مينهن. بيشڪ. ٿنڀا ٿرن. ڀرن ۾، باغ برن ۾، منهنجون ستاريون، سونهن وٺيون ويچاريون، ڄاپن ڄاريون، لس لياريون، لڪن ويڙها ولين، ڇايا غصب گولاڙن، لولر لاڻي، پلر پاڻي، پٽ پاريون، ڏينهن جا ٿر ٿوهر. وري آواز ويو پرو ڇا؟ ها ويو پرو، هاڻ وري جتي ڪڙي هئي نه وچ ۾ ڇڏي وري پوري ڪرو. ٿر. وري ويو هليو، وري ويو هليو سائين. ها ها. جي هڪ منٽ اسان جو وڊيو اچي پيو اوهان وٽ؟ ها آئو آئو، وچ ۾ ڪڙي رهجي وئي، وچ ۾ ڪلي رهجي وئي سائين، اهو ٻڌاء. بلڪل جي، ٿر، ها، ٿر ٿوهر ملڪ مور اٿئي ساڻي سنگهارن، گذر جنهن جي ڳڙ تي سي ساڳ مٿي سرچن، ڪيون ڪينجهر ڪندين وانڍيون ويڙهيچن، جهانگي مٿي جوڙپڙ لائي آهي اوهيرن، سڪ جني جي سانوڻ چئي سي مارو مان ملن، هت ڏايون ڏک ڏسن هت ستيون سڪن پيون سهاڳ لا. بيشڪ، واهه سائين واهه، واهه سائين واهه، واهه لقمان واهه. وري چئي ٿو ڪڍ بندياڻي بند مان ادا عمر ڪر احسان، کڻي آئين کوهه تا ڪري ٻانهياري ٻان، ساڻي سوندي وطن ويندس هت ڪڏهن ويندس ڪان، ڪي وڻن ٿا ڪوٽن ۾ ري پنوهارن پڪوان، سرتين جي سور ۾ منهنجو جلي وئي جان، ڪر ڪو خوف خدا جو اڳيان اٿئي ميسر جو مڪان، ومن يعمل مثقال ذرة شرا يره اهو فائق جو فرمان، جت ڪورٽ ٿيندي ڪريم جي اتي هر ڪو هوندو حيران، محب محمد جي چٽندو جڳ جان، پڙهي ڏس قرت مان تون فاذڪروني فرقان، سوڙهي ۾ سانوڻ چئي پوء شرم رهي سان، پوء هي کٿيري هن کٿيري تي خاصخيلي چئي آگو ڪندو احسان، پوء ميان ٿي مهربان موڪل ڏي ته ملير وڃان. ملير وڃان، واهه سائين واهه، واهه لقمان واهه. بلڪل سائين، اهو سانوڻ فقير جو، وري سانوڻ فقير جو بيت سسئي جي سر ۾. جي جي جي. سسئي جي سر ۾ ته چئي ٿو سرتيون پرتيون رب کي نه ڏيئو موٽڻ سندي مت، ڏئي ويا ڏهاڳ ڏکي کي تڏهن روئان ويٺي رت، پنهون وٺي ويا پاڻ سان اهو جاني منهنجو جت، چوري رات چڙهي ويا مون سان ڪيچي ڪئي ڪپت، ثم لا يموت ولا يحيا قهر ڪيو قسمت، هاڻي ڪندس ڪسالا ڪيچ جا پڻ لتاڙي پربت، منزل ڪندي مري وڃان سل پري پنهل سان پت، سوڙهي ۾ سانوڻ چئي سير پياريندو سربت، پوء هي پاڙي جي پورهيت قادر رسائين ڪيچ تي. واهه سائين واهه، واهه سائين واهه، واهه لقمان واهه. وري چئبو سرتيون پرتيون رب کي ڪيچ هلندي ڪام، ٻاروچل ٻڌايم ڪو عشق جو احرام، آئون هندواڻي هوت جي هو رب منهنجو رام، ويندس پٺي ۽ پنهون جي وٺي ناحق نام، ڪندس ڪيچ ڌڻين کي آئون هتان ئي هرنام، آئون ٻانهي ٻاروچن جي گولي آهيان غلام، تبارڪ الذي بيده الملڪ وهو علي ڪل شيء قدير، سڄي سوء ڪندس سلام، آئون براهمڻ بڇڙي هو وندر جو وريام، سورن جا سانوڻ چئي پوء دلبر هڻي ويو اٿي دام، پوء ڪندم مير مٿام سو ڪامل ڌڻي ڪيچ جو. ڪيچ جو، بيشڪ، واهه سائين واهه. سائين اهو سسئي جا ڪجهه سانوڻ فقير جا بيت هئا. جي ها، جي ها، بلڪل. جيڪو اوهان کي ٻڌايا. بلڪل سٺا لڳا اسان کي پروگرام آجو، بلڪل ڀلو لڳو سائين، وڏي پسند آئي انشاء الله، جيڪو آجو پروگرام اسان کي وڏو پسند آيو. عبدالله نالو آهي سمي جو هتي جو آهي. جي جي جي. جيڪو اسان جو دوست ڀائرن جهڙو اهو هتي ويٺو آهي. وري ڪجهه اوهان کي بيت ٻڌائون ٿا، هڪڙو شاعر آهي جيڪو هن جي سٺي شاعري مون کي وڻي ٿي، جيڪو منهنجو دوست آهي خاص. بلڪل بلڪل. بلڪل برسات جي باري ۾ لکيائين ٿر تي، اهو جيڪو بيت لکيائين، چئي ٿو ته نالو آهي ادي جو صاحب ڏنو ٿيٻو آهي، جيڪو سنڌ جو آهي، اسان جو دوست آهي، هن جي شاعري آهي. جي جي جي. چئي ٿو ويهه ڪيڏانهن ٿو وڃي اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ. واهه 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 سائين واهه، واهه سائين. وڃ مان اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ، پاڻي پي به ملڪ ڏس ملير لڳو پيو آهي. بيشڪ. چئي ٿو ويهه ڪيڏانهن ٿو وڃي اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ، ترس ته سهي او تڪڙا جاني پلر جو پاڻي کٽو ڪٿي آ، ويهه ڪيڏانهن ٿو وڃي اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ. ڪٿي آ. هو چئي ٿو اڃا ته ميگهه ملهاريون ٿينديون، اڃا ته باغن ۾ بهاريون ٿينديون، سايون سيمون ساريون ٿينديون، اڃا ته ڪس ٻانهياريون ٿينديون، هيل ته ڪس لاهياريون ٿينديون، ڇا ته جبل تي جوڙا ايندا، ڪارونجهر تو ڏٺو ڪٿي آ، ويهه ڪيڏانهن ٿو وڃين، اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ. ڪٿي آ. وري چئي ٿو ته پوء کنڀيون ۽ مريڙو ساڳ به کائجا، تڪڙي دل کي تون به ترسائجا. واهه واهه. ساڳ ٿر جو سٺو کائي پوء دل کي راحت ڪيئن ملندي ڪي ترسجي. ترسي پوندي بلڪل صحيح ڳالهه آ. مريڙو ساڳ به کائجا، تڪڙي دل کي تون ترسائجا، فوٽو ۽ سيسن ڪجهه ٺاهجا، لوڪ ٿري ۽ گيت به ڳائجا. ڳائجا. هو چئي ٿو ڀت تي چڙهي جهومريون پائجا، ڪٿ ڪٿ خال کٽل به هوندا ساوا، سراسر ڦٽو ڪٿي آ، ويهه ڪيڏانهن ٿو وڃين، اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ، ترس ته سهي او تڪڙا جاني، پلر جو پاڻي گهٽو ڪٿي آ. ڪٿي آ، واهه سائين. چئي ٿو ريٽ گلابي بت به پسندا، مور ۽ ڍيلون مرڪي پوندا، هيل حسن جا چرچا هلندا، ڀوري تن تي بادل ڀڄندا. ڀوري تن تي بادل ڀڄندا، ڪي کس جوڙا ڀاڪر وجهندا، مون نه اڃا مون توکي ڏنو هڪڙو مٺڙو مٺو ڪٿي آ، ويهه ڪيڏانهن ٿو وڃين اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ، ترس ته سهي او تڪڙا جاني، پلر جو پاڻي کٽو ڪٿي آ. ڪٿي آ، بيشڪ. وري چئي پيو نالي وسران ۾ چئي ٿو ته تنهنجا ٿورا ٿيٻو ڳائي. جي هائو. تنهنجا ٿورا ٿيٻو ڳائي، تنهنجا ٿورا ٿيٻو ڳائي، ترسي پئو هي دل ٿي چاهي، توکي ڪهڙي تڪڙ آهي، پويان بند ٽٽو ڪو نه آهي، صاحب سرڪي سيني لاهي، هيل خوشين جي موسم آهي، بس توسان ملنگ هي رٺو ڪٿي آ، ويهه ڪيڏانهن ٿو وڃين، اڃا منهنجو ٿر اٺو ڪٿي آ، ترس ته سهي او تڪڙا جاني، پلر جو پاڻي کٽو ڪٿي آ. واه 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 سائين واه سائين. اهو جيڪو صاحب ڏنو آهي ٿيٻو ذات جو ماشاء الله سٺي شاعري هن جي. بلڪل بلڪل ان کي اسين دعائون سلام پيش ڪرون ٿا ان دوست کي بهترين آواز ۾ توهان کي شاعري جيڪو چئي ۽ ٻڌائي آهي توهان مهرباني سائين لقمان توجون اور دوستن جون ماشاء الله اسان کي وڏو پروگرام سٺو لڳي ٿو اسان جي دوستن کي به سٺو لڳي ٿو. هردم اسين دعائون ڪنداسين اسان جي مٺي ٿر آ اور اسان جي محبتي ٿر آهي جيڪو توهان جي جيڪو لقمان جي محبتي ٿر آهي ماشاء الله اهو جيڪو آهن هميشھ جي لئي هلنديون رهنديون اور اڳتي وڌنديون رهنديون لوگ ڏسندا دنيا ڏسندي اور پسند ڪندي ڏاڍو اسان جو پروگرام. ٻيو بار چاهي اسان جي چينل ۽ انهي کي سسڪرائيب ڪن جي به اسان جا وڊيا ايندا انهي تي به ٻڌن هي سائين جي چينل اهو به ماشاءالله سٺي پئي هلي. جي هائو. جي هائو دوستن کي اهو عرض ڪرون ٿا بس اوهان جي چينل تان. بلڪل بلڪل توهان جي چينل جو نالو آهي محبتي ٿر. جي هائو محبتي ٿر چينل جو نالو آهي جيڪو دوست اسان جي چينل کي سسڪرائيب ڪندا ته مهرباني ٿينديون. اوهان کي جيڪو شاعري وڊيا ملندا اسان جا اسان ته ڀئي ٺيڪ آ فقير ماڻهو جهڙا گهڻا ٿورا گهڻا اهڙا ڪو ڪاريگر ڪونهي يا ڪو اگهڙ ڪونهي يا ڪو شاعر ڪونهي. نه نه ماشاء الله توهان جي شاعري لوگ دنيا پسند ڪري ٿي هر انسان اسان جو هي ٿر علائقو پسند ڪري ٿو جيسلمير ڪٺو نيئڙ اور سائين ڪڇ ڀڄ اڇيو ٿر تڪ ماڻهو بهت اهو ويڊيو پسند ڪن ٿا هر ماڻهو جيڪو ويڊيو ڏسي ٿو پنهنجو دوست جيڪو فون ڪري ٿو ماشاء الله ٿر علائقي جي اندر هي پنهنجو ڪلچر آ سنڌي ان کي زنده ڪنداسين اور اسان جي دعائون اوهان جي ساٿ آهن ماشاء الله الله تعالي ڪندو ۽ مهربانيون وڏيون پنهنجون ڪچهريون ٿينديون رهنديون ۽ موبائل جي ڪچهريون گڏ ڪري طئي به ڪنداسين ڪڏهن موقعو مليو نه ته هن ويڊيو ڪالنگ تي ضرور ڪچهريون ٿينديون رهنديون. اور دوستن کي اسين گذارش ڪرون ٿا ته هن ويڊيو کي ضرور لائيڪ ڪن سبسڪرائيب ڪن اڳتي چينل کي وڌائين ڏسڻ پسند ڪن ٿا ته ان کي لائيڪ به ڪرڻي ضروري آهي ته دوستن کي اهو چئون ٿا لائيڪ ڪن ته اسان کي به اسان جو به من وڌي ۽ ان تي شيئر به ڪن ته اڳتي ويڊيو وڌي ته اسان جي به دل وڌي اسان جي ڪچهريون سٺيون سٺيون ٻڌائينداسين هردم ۽ لقمان جا وڏا ٿورياتا آهيون ٻيو دوست ويٺو آهي سمي جو نالو ڇا آهي هن جو؟ عبدالله دوست جا وڏا ٿورياتا آهيون هن همرچو ٻڌايو آهي ٻيو اسان جو هتي دل ڇوڪرو آهي نالو مکڻو نالو دل آهي اسان جي ڳوٺ جو دوست هن به ڪچهري پنهنجي ٻڌي آهي اهو به ويٺو آهي. نئون نڪتو آهي. جي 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 ماشاءالله هينئر موسم به سٺي آ، برسات جي موسم آ، هردم ملاري، هردم ملار مال هردم هلندل رهندو آ. ماشاءالله هينئر موسم سٺي آ، گاهه جي، ٻاجهري جي، گوار سٺا آهن. بلڪل موسم ڀلي لڳي پئي آ، ٻاجهر سٺي پئي لڳي پئي آ، برسات به هلي پئي. جي ها، ته ۽ دوستن کي ڪهڙو مطلب مک زبان سان ڪهڙو پيغام ڏيڻ چاهو ٿا؟ ها يعني اسين هاڻ ڪهڙو پيغام ڏيون، دوست پاڻ سمجهو ماڻهو آهي، اسان وٽ ته ايتري ڄاڻ ڪونهي جيڪو اسين دوستن کي جيڪو پيغام ڏيون. دوست سارا اسان کان سمجهو ۽ اسان کان وڏا ۽ اديب ۽ سڀ سمجهن پيا، دنياداري هلي پئي، بس دور سٺو پيو هلي ماشاءالله. ها هينئر برسات به سٺي آهي، ملڪ ملير لڳو پيو آهي. ڏورت جون ڪجهه سٽون آهن ته ڏورت چيو وسي جي مٺڙا مهر تڏهن ٿر ڏي هليو اچجان. جي ها. جهلي ساوا سلا ٻاجهر تڏهن ٿر ڏي هليو اچجان، وسي جي مٺڙا مهر تڏهن ٿر ڏي هليو اچجان. پڇي ٿو ته وڄ جڏهن ڏورت وڄون وريون، هونديون اکڙيون تو لئي چريون. چريون. وڄون ڏورت جڏهن وريون، هونديون اکيون تو لئي چريون، ملڪ محمد جو ٿي آڌر تڏهن ٿر ڏي هليو اچجان. بس دوستن لاء اهو پيغام آهي، بس هلي پيو جيڪو، اسان وٽ ته اهڙي ڄاڻ ڪونهي جيڪو دوستن کي پيغام ڏيون، دوست پاڻ سمجهو ماڻهو آهن. اهو به هڪڙو سنڌي ڪلچر آ پنهنجو، جيڪو هن ٿر کي زنده رکي ٿو. هر سگل آ دين جي ڳالهه آ، هر دين جي ڳالهه آ، هر پروگرام جيڪو مالودن جو آ، ڪافين جو آ، ڏورن جو آ، بيتن جو آ، جيڪو پروگرام پنهنجو ڪلچر آ، هي اڳتي لاء هلندو رهندو ماشاءالله. اسان جي دعائون انهن جي ساٿ ۾ جيڪو به. سٺو سسٽم هلي پيو جيڪو اهو مالوت ۽ ڪافي اهي ڏور جيڪو اهو بيت هينئر جيڪو سسٽم سٺو هلي پيو، مالودار به اسان وٽ جيڪو ڪاريگر جيڪو سٺا پڙهائين ٿا جيڪو اسان جا دوست آهن. جي ها بلڪل بلڪل ها جي اهڙي جا بلڪل بهت ماڻهو سٺو چون ٿا. پاڻ وٽ ٽي چار ٻه جوڙيون هڪ مسعود نالي سان سڏجي ٿي ماشاءالله سٺا مالوت پڙهائين ٿا، سمار سمون جيڪو ڪونجهار وارو ان جي جوڙي به سٺي آهي، حنيف آريسر هڪ پوري يار انهي جي ماشاءالله جوڙي سٺي مالوت سٺا پڙهائين ٿا، وري جلال اسان جو ڀاء سمون آهي جيڪو زهريلي جو اهو به ڀلو آهي. احمد جلال ها اهو به سٺا پڙهن ٿا ويچارا. جي ها احمد ماشاءالله سٺا آهن اهو مالوت سٺا پڙهائين ٿا. جي ها. اسان جي هر چينل تي اهو مالوت سنگت کي ملندا جيڪو ٻڌي جيڪي سائونڊ هجي ته. بلڪل بلڪل پنهنجي چينل تي اهو ٽي چار ئي آهي، جيڪو ٻي سيڙوي جي به جماعت آهي جيڪو 9 لک جماعت آهي ان جا به مالوت سٺا آهن. جوڙي سٺي آهي ماشاءالله، جي آريسر جي جوڙي ڀلا مالوت پڙهين پيا هر چينل اسان جي چينل تي دوستن کي اهو ملندا اهو ويڊيا جيڪو مالوت جا. جي ها. بلڪل اسان هتي سنڌي جو ٻولي ڄاڻو ڪونه آهي، مڙئي ٺاهون پيا ڌڪا پيا کائون، الله ڪو رحم ڪري. سنڌي بابا هاڻ پڪي ته ڪٿان آئي، هي پنهنجي جيڪو ٿر جي ٻولي اهڙي جا آهي، اڌ ئي ان ڀاء پنهنجو سمي جو ويٺو آهي نه، ان سان هاڻ ڀيڙا رهياسين، اهو ٻوليون ٿي ويون سنڌيون ته هاڻ جيڪو پيور سنڌي هيون اهو ڇٽي ويون ڳالهيون. اسان پاڻ سنڌي مان ڪونه سمجهون نه ئي ڏاڏڪي مان سمجهون، ائين مڙئي وچ ۾ ڌڪا کائڻ. جي ها جي ها مهربانيون دوست، اوهان جون مهربانيون، وڏا ٿورا ٿيا آهيون. هاڻ هن پروگرام کي اسين پورو ڪنداسين ماشاء الله، اور اڳتي وڌائينداسين، وري ڪچهري ڪندا رهنداسين ماشاء الله. ٻيو ته نه گڏ نه ٿياسين ته هي ويڊيو ڪالنگ واري ڪچهري جنهن ماڻهو جي اسين هردم رڪارڊ ڪنداسين. بلڪل بلڪل اهو ويڊيو ڪال تي سٺو آهي وري ڪنهن دوست کي. ٻيو به ڪوئي شاعر هجي يا ڪوئي اهڙو سگهڙ هجي ته اهو فون تي جيڪو پنهنجي چينل تي نمبر آهن ان سان ڪانٽيڪٽ ڪري سگهي ٿو اور شاعري ڏئي سگهي ٿو ويڊيو ڪالنگ تي، ان جو اسين اتهاس به بتائي سگهون ٿا، سڀ ماشاء الله مٺي ٿر تي چينل تي ڏسي سگهو ٿا. جي جي بلڪل جيڪو پري ويٺا آهن دوست انهي کي اهو به.